que je peux vous dire? Sa Majesté, pitié, pitié. On est vos enfants, pitié encore et pitié. J'en ai marre, pitié, pitié. J'ai plus d'argent, j'en peux plus. Ils m'ont dépluilé, j'en peux plus, j'en peux plus. Ils m'ont déplumé, pitié, Sa Majesté. J'ai écrit au journal, je réécris, j'arrête pas. Et dans 2 semaines, si vous ne réagissez pas, je vais sortir dehors. J'ai travaillé toute ma vie en Europe pour cette maison, pour mes enfants. J'ai un père مقاوم, j'ai ma mère, الله يرحمها, خدمت مع Sa Majesté, خدموا الدولة. وفينا هي الدولة المغربية؟ فينا عباد الله. J'en peux plus. Je sais pas quoi faire. C'est un foutoir de diable, les tribunaux. C'est des foutoirs de diable. C'est des diables. Ce n'est pas des gens normaux. Ce n'est pas des gens justes. Je pitié, j'ai plus de mâchoire, j'ai plus de dents à mon âge. À mon âge, quelqu'un vient me casse la figure chez moi في بلادي. ما قديتش حتى واحد يحكمو، حتى واحد ما قديش يشوف يحكمو باسكو عنده فلوس وكيدور فلوس n'importe qui. Je sais pas quoi dire encore. J'ai des preuves, tout ce qu'on me dit je le fais. Et alors je fais quoi maintenant? C'est tout. Et c'est la vérité, c'est tout. Je sais pas quoi faire. كراش نجاة مواطنة مغربية وعايشة بالخارج هذه 26 سنة. جيت للمغرب شارية ابارتمون هنا في 2 مارس. Et ça fait 17 ans باش عندي l'appartement. Et finalement زوروا عليا mon notaire زور عليا l'appartement وباعها لواحد تركي، والتركي شهادة الملكية في سميتو. دخل الدار بلا قانون بلا والو، جي فرع الباب ودخل وهرس لي وجهي وضرب الخدامة ديالي وولدها. مشينا للمحكمة، مشينا للتقديم، ومن التقديم مشينا للاختصاص ديال التزوير. وبين ما لقاو بين ما انا داعيه ديجا على التزوير، وابراهيم الحافظ هذا هو النوتير، وانا ما شفتش ابراهيم الحافظ، شفت غير الوليمي عبد اللطيف الكاتب ديال النوتير. وبقى الحكم غادي، السيد ما قبضوش، قالوا لي البوليس سيري جلسي في دارك تتبراي. ومن جيت نشوف المتابعه قال لك داروها في الحفظ، ما عمرهم ما قبضوا التركي هددني بالقتل في فرنسا. الدوله الفرنسيه تبتات عليه شي حوايج، وعنده حكم لو 2 فيفريي وجا كيجري. واشاك فوا كناخذ ايقاف التنفيذ كندير، مشى دعاني في المحكمه ديال الحمام يمكن ابتدائيه، ما عرفتش انا ما كنفرقش بين المحكمات. دونك والتلعب ديال القضاة والتلعب ديال المحامي والتلعب ديال الناس، كل مره كياخذوا مني فلوس، كل مره كيبيعوني. ما كيقول المحامي كيقدم استقاله وانا ما فراسي حتى شي حاجه، كيقول لي غير سيري كوني هانيه، سيري كوني هانيه. واحد دا مني 10 المليون، واحد دا مني 15، واحد دا مني 4، واحد دا مني 3. واشاك فوا ما عمرني ما je n'ai jamais pu apprendre, je n'ai jamais réussi à faire un truc concret. اخرها داروا لي التبليغ، جات ماما قالوا لك ماما اللي توصلات وسنات ماما، وماما توفات لو 22 فيفريي، وانا قال لك ماما تبلغات وسنات لو 14 افريل. اون 2 سيمين حكموا عليا بالافراغ، وجاو البوليس للدار عندي وجا العون القضائي الشافعي مع التركي وقدام الجيران، وقال لي غادي تجي دابا باش تحلي الباب ولا خرجي دابا. السيد راه الدار ديالو شهاده الملكيه في سميتو. انايا ما حضرتش اليوم، مشيت نجري للمحكمه، مشيت عند الاستاذ زكريا في قسم التنفيذ. انا ما حضرت لا القاضي لا والو. في قسم التنفيذ عيطت للمحامي ديالي، سد عليا التليفون ديالو استاذ الصباح، بعد ما لافي دار محاولات استعطافيه باش يخليو لي مهله باش نخوي، صافي ديك مقرين عليا. قال لي سني التزام توت سويت. قلت له انا جو نو بو با نسني التزام باسكو جي ان جوجمون عند قاضي التحقيق، والتحقيق باقي في المسطره، وهو قضيه التحقيق قال لي انا ما لقيتش هاد بيلونط وما لقيتش الكاتب ديال سميتو ديال النوتير.
التحقيق باقي غادي. قلت له راه غادي يخرجوني، قال لي ما تمشيش لدارك وما تحليش ليهم الباب والتحقيق مازال غادي، وهذه عطله قضائيه. في 3 جوغ عاود هدوني، مشيت قال لي سني الالتزام، مشيت للجماعه وكتبت الالتزام، عندي فوتوكوبي ديالو وجي ليغاليزي كيف ما قال لي. قلت لهم انا غادي نخوي الا حكمت عليا المحكمه بين ما انا مزوره راه داري هذه 18 سنه. الوغ فينالمون داروا لي، قال لي داكوغ. جيت عطيتها للاستاذ زكريا، قال لي الاميرات وكنحكم عليه واش بغيتي تكوني نتيا. دخل عليا التليفون وكيغوت، قال لي دابا لاح لي داك الالتزام اللي سنيت، اوغوزمون كو جو لي فوتوغرافي، وقال لي كتبي واحد دابا توت سويت اي دون 10 jours غنخرجك ولا غنخرجك دابا. J'ai commencé à pleurer, j'ai commencé à le supplier, قلت له je ne peux pas, c'est les vacances, j'ai mes enfants, comment vous voulez que je fasse? Voilà, c'est pas possible, j'ai un jugement, c'est au moins le jugement du mois d'octobre. Le 6 octobre, il faut attendre le jugement ديال قضية التحقيق. وعندي خبرة زوير، il n'a pas vu خبرة زوير، il n'a pas vu شهادات الوفاة ديال ماما، قال لك ماما اللي سنات وماما اللي تبلغات، ماما ميتة هذه 3 شهور و il n'a rien vu، وقال لك والو دابا تسنيه وعندك ان ديلي le 9 septembre il faut que tu quittes. J'étais obligée de signer. Alors j'ai fait un article في البيان pour prouver mon innocence et tout ça. Y a rien. D'abord je donne. الله يخليكم هادشي راه بزاف وما بقيتش قدرت. عييت ما نكتب في لي جورنو، عييت personne ne bouge. زوير j'en ai marre, j'ai travaillé toute ma vie pour cette maison, j'ai 3 enfants, je ne peux plus vivre, je ne sais plus quoi faire. Allah يخليكم بغيت Sa Majesté, carrément Sa Majesté, je n'ai rien. مشيت la Banque du Maroc, cette personne il m'a jamais donné de l'argent, il n'a jamais fait rentrer d'argent, ce n'est pas un homme d'affaires. مشيت لهذا عند une preuve comme quoi خلصني ما عمره ما خلصني. والوليمي عبد اللطيف والنوتير ابراهيم الحفيظ apparemment يدو طويله et le avec ces termes, avec tous mes excuses. Le Turc qui m'a dit je vais t'enculer. Avec les Marocains, ils vendent leur mère pour 2 sous. Je vais la voir cette maison. Radit le 9, il va la vendre. Je n'aurai plus aucun droit. Quand est-ce que je vais avoir mes droits? Jusqu'à ce que la maison soit vendue, ce n'est pas normal. Ce n'est pas juste. Attendez au moins juste le jugement de la France. Attendez au moins juste un jugement. Il a un jugement. C'est un escroc. C'est un escroc même en France. Attendez juste le jugement. Il m'a menacé de mort. Et la police française le suit depuis 2 ans. Et j'ai un jugement, j'ai des preuves. Et personne ne veut rien savoir. C'est tout ce que je peux vous dire. Sa Majesté, pitié, pitié. On est vos enfants, pitié, encore et pitié. J'en ai marre, pitié, pitié. J'ai plus d'argent, j'en peux plus. Ils m'ont déplué, j'en peux plus. Ils m'ont déplumé, pitié, Sa Majesté. J'ai écrit au journal, je recris, j'arrête pas. Et dans 2 semaines, si vous ne réagissez pas, je vais sortir dehors. J'ai travaillé toute ma vie en Europe pour cette maison, pour mes enfants.